سلام، عزیز گؤرنلر. بو جلسه‌ده بیر آیری تصنیفین آموزشینه باشلاییرام. بو تصنیفیمیز قاراباغ ماهنیسیدیر. یا همان کی، شعرین اولی: «سئوگیلیم، سئیره چیخاق، بورادا گل ایلک باهاری. یا آنادیر آرزولارا هر زامان قاراباغ.» همین بو ماهنی‌نین آموزشینه باشلاییریق. بو ماهنی‌نین کؤکو تیونرده مشخصدیر. آلت سیملریمیز، اورتا سیمیمیز و اوست سیمیمیز. سول کؤکونده‌دیر. سول شوشتر هاواسی‌نین دستگاهی‌نین اوستونده‌دیر بو آهنگ. بو آهنگده پرده‌لریمیز، لامیز بمل ایشله‌نه‌جک. یعنی، نمنه لا دئسک، منظوروموز لا بملدور. بو پرده‌دیر. و می‌میز ده اکثراً بمل اولاجاق. بیر قسمتده، آخیر زیر قسمتینده می بکارا دا بیر گئده‌جک. منتها اکثراً می بمل اولاجاق و لا بمل. بقیه پرده‌لر اؤز یئرینده‌دیر. اول میزانینا باشلایاق. بیرینجی بارماق رده‌دیر. رده. راست مضراب ووروروق. اوستدن یئنیشه. اوچونجو بارماغی فا قویوب، ایکی مضراب یئنه راست. ایکینجی بارماق می بملدا چپ. پس سکوتلا باشلاییر بو آهنگ. ائلیه بیلیریک اولده او سکوتون یئرینه اورتا سیمه ده مضراب ووراق بیر دنه. اوندان سونرا ر، فا، فا، می.